सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। तंहिंजे करे असांखे उहे गुण, उहे इख़लाक़, उहे किरदार, उहो जीवन, उहो संदेश, उहो आदेश, उहो पंहिंजे जीवन में अपनाइणो आहे ऐं जॾहिं उहो अपनाईंदा आहियूं पोइ त सभु कुझु श्रेष्ठ थींदो आहे। इन करे ڪيترن انسانن جو، ڪيترن ڀڳتن جو، ڪيترن ماڻهن جو مثال هوندو آهي، جيڪي مورتي سان ڊائريڪٽ ڳالهائيندا آهن. ان کان پڇندا آهن، سڀ ڪجهه ٿيندو آهي. اسان ڀڳت صاحب جو مثال وٺنداسين. اڄ ڀڳت صاحب جو جنم دن آهي. جڏهن ڀڳت صاحب هو آخري سمي ۾ وڃن پيا پوء جڏهن راڙڪي صاحب ڏيڻ صاحب ۾ هو ويهي ڪري سچي سائين سان هو ڳالهائن پيا ته جيڪي ٻاهر هڪ ڄڻا ويٺا اهي آواز ٻڌن پيا ڇا ڇا ڳالهائن ٿا. جڏهن هئي ته تصوير هئي ته مورتي پر ٻنهي جو آواز پيو اچي. جيڪو ڀڳت صاحب چئي پيو جواب پيو ملي ۽ جڏهن جواب ايندي ايڪچولي ٽرين تي وڃڻو ٽرين جو ته ٽائيم ٿيندو آهي ته هڪڙو شخص ٻاهر ٿيو هاڻي ٽرين جو ٽائيم پورو ٿي ويو آهي جيڪڏهن نه پهتاسين ته ٽرين ته نڪري ويندي اسان ڇا ڪنداسين ۽ جو ٽائيم بلڪل ڀرجي آيو ڀئي هاڻي ڊوڙي ڊوڙي پهچڻو آهي اسٽيشن تي گاڏي ڀڄائي ڪري پهچڻي آهي ته هڪڙي در کوليو ۽ در کولي ڀڳت صاحب کي چيائين، چيسين ٽرين جو ٽائيم ٿي ويو آهي، ٽرين نڪري ويندي. ته ڀڳت صاحب جو ته آخري سفر هو، هو ته موڪلائيندو ويندو اندر جيڪو به آهي هو اتي ڳالهائيندو ويندو. ته ڀڳت صاحب چيس، چي ڀائي جيڪا ٽرين آهي نه، اها جيڪا اڄ پاڻ کي وٺي هلندي نه، اها جيتري دير ڪري هو پاڻ کي وٺڻ کان نه ڇڏيندي، ان ڪري پاڻ کي وٺي ڪري بعد ۾ ئي هلندي، ائين نه هلندي. جڏهن ته ان وقت ڪو ٽيليفون ڪونه هو، ان وقت ٻيو ڪو ساڌن ڪونه هو. منهنجي ٽرين ڇڏي ڪري پاڻ کي نه هلندي، جيڪو ڪم آهي اهو پورو ڪرڻو آهي. ۽ جڏهن ٽرين ته پوري ٽائيم تي هوندي آهي. ان کي جيتري به ليٽ ٿيڻي اها ٿي اهو اندر رهيو. ان کان بعد ٻاهر سڀني کان ملي موڪلائي. ۽ مزي سان ٻاهر نڪرندو جڏهن اسٽيشن تي پهتا هو کي پتو ته ڪونه هو ته سائين ٽرين هوندي نه. چي ڀائي اها ٽرين اڄ پاڻ کي ڇڏي نه ويندي يا ڪنور کي نه ڇڏيندي. ۽ جڏهن هو ڏهرڪي اسٽيشن تي پهتا ته اتي به جيڪي موڪلائڻ وارا پنچت جن جي ڪهاڻي آ سڀ ويٺا. ان کان بعد ۾ تقريبن ڏيڍ ڪلاڪ پوء ٽرين آئي. ايتري اها ليٽ ٿي چڪي. تنهنجي ڪري. جيڪو اندر جو رشتو هوندو آهي، اندر جو ناتو هوندو آهي، حقيقت ۾ اهو سڀ ڪجهه ڪرائيندو آهي.